بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین نبینا محمد وعلى آلہ واصحابہ اجمعین، اما بعد، وعن ابی ہریرہ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال اتدرون من المفلس؟ قالوا المفلس فینا من لا درہم له ولا متاع، فقال ان المفلس من امتی من یأتی یوم القیامة بصلاة وصیام وزکاة ویأتی قد شتم هذا وقذف هذا وأكل مال هذا وسفك دم هذا وضرب هذا فيعطى هذا من حسناته وهذا من حسناته فإن فنيت حسناته قبل أن يقضي ما عليه قبل أن يقضي ما عليه أخذ من خطاياهم فطرحت عليه ثم طرح في النار، رواه مسلم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمام قسم تعریفات، حمد و ثنا و توصیف اللہ رب العالمین واسطہ ہیں، کہ میک شمع خالقیں، میک شمع مالکیں، میک شمع رازقیں، میک شمع معبود برحقیں، ہر قسم نقص و عیبا چفاقیں، وحدہ لا شریکیں، لا تعداد درود و سلام بی ہما ذات اقدس سرا رب العالمین، آئیا امام کائنات، رہبر کائنات، ہادی کائنات، بنائیں تک رہداتا، کہ آ خاتم الانبیاء والرسلیں، معلم انسانیت، محسن انسانیتیں، کہ آئی نام گرامی جناب محمد اکرم صلی اللہ علیہ وسلم. منی مڑاداروں کے، گوشداروں کے، واجہ و بزرگ و مات و گہار و عزیز دوستاں، مرچی ماں شمع خدمتہ یک اہم مہم موضوع بیان کنگ لوٹا، امیدیں کہ شما اے موضوعانا اے گفانا فورا گوشدارے، اور ہر آ گپ فیک مارا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، یا اللہ فاکا اوتی قرآن مجید تو کا گوشتا، بحیثیت مسلمان آئی سرا عمل کنگ میک شمع سرا واجب ہیں. چونکہ مسلمان اسلام مارا دو چیز حکما دنت، کہ آدوین چیز لازم و ملزومن، یکیہ اوشاں حقوق اللہ اور یکیہ اوشاں حقوق العباد. حقوق اللہ ہمشن کما اللہ ہے بندگی و عبادت بکنے، گو اللہ کسا شریک مکنے، اللہ بندگی و عبادت تو کا. حقوق العباد ہمشن کہ ما بندہ یعنی مخلوق حق کا ہو ادا بکنے، آن سرا ظلم و زیادتی مکنے. تو اے دویں اسلام تو کا لازم ملزومند. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمانے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائنی، کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ اتدرون من المفلس، آیا شما زانے کہ مفلس کہہ رہا گوشاں؟ قالو صحابہ یا فرمائیں المفلس فینا من لا درہم لہو ولا متع، میں تو کا مفلس مہما یہ سمجھیں کہ آئیہ مال و ذر و دولت نے، آئیہ متع زندگی گوازنے گئے سہولت نے، غریبی مسکینی فقیر آئیہ مخشی مفلسے. فقالا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں ان المفلس من امتی، مفلس منی امت ہما ہیں، کہ من یأتی یوم القیامہ، کہ آ کہتے ہیں روچا قیامت اے گا، بصلات گو نمازاں، و صیام گو روچگاں، و زکات گو زکاتاں، یعنی آئی حمل عمل نیک صالح، ہمیں اندازہ کتک چو جبال و کوہانی برابر آئی عمل بازاں، بلے یہ عملان چی باوجود و یأتی قد شتم ہادا، یک خدا بندی زائدہ تا، یک یہ سرا بہتانی جتگی، یک یہ مالی و زمینی و ذرے و جاگی حرف کتا، یک یہ ناحق کا کشتا، یک یہ جتگی
یعنی آئی ظلم کتا زیادتی کتا اللہ ہے بندیانی سرا انسانانی سرا زیادتی کتا تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قیامت آئی تمامی نیکی ہمائے کہ آئی نماز و روچا گو حج جو زکاة صدقہ و خیرات درست کتا شان کنگا باوجود ہم یک مردمی ازاد آتا یکی سرا بہتانے جاتا کہ فریشان کتا یکی مالیف ناحق وارتا بقسم بدروگیں گب یا یکی کشت گیا آئی خونی ریت کا یا جتا گی کجا موڑی کا یہ تکلیف ادات گی بلے نماز و زکاة چی باوجود ای عمل آئین تو کا ہم مرتکب بوتا یعنی ای عمل ہم کو تگنگو تو قیامت رب العالمین عدل و انصاف کا رب العالمین عدل و انصاف بادشاہ ہیں ہمیں مردم کائیں ہوتی مقدمہ یا دائر کنن کہ اللہ اسی میں سرا ظلم کتا ہمارے تنگ کتا ہمارے فریشان کتا ہمارے ناحق کا کشتا میں محلی وارتگا تو اللہ رب العالمین آئی تمامی نیکیاں ہما مردمان سرا بہر کنان کا یکیا نماز آن دا یکیا آئی روچگان دا یکیا آئی زکاة آن دا یکیا آئی حج ثواب آن دا یکیا آئی صدقہ و خیرات آن ثواب آن دا انگا تک مردمانی ظلم ناجائز شسر ہمیں اندازہ ہستا کہ انگا خلاص نہ تو رب العالمین فدا آہانی گناہ کاری ہم شسر لڈی اور اے خالی ہچ شی پشت پر شی پشت نہ کبھی چھ نیک سال ہیں عمل حالانکہ چو جبل احد وڑا چو کوہانی وڑا شی نماز روچا گو حج و زکاة مجھ کو تگا بلے شیا باوجود فدا آئی حقوق اللہ سرا حقوق العباد سرا اللہ بندیانی حق وارتگا اللہ بندی تکلیف داتگا اللہ بندہ مخلوق سرا ظلم و زیادتی کتا تو اللہ رب العالمین آئی تمام عملانا ہما مردمان دا اور آئی یا ہچی گون نبی فطرح فی النار اللہ تعالیٰ یا جہنم چگل دا تو منی واجہ محترم مارا شمارا کم و غور و فکر کنگ لوٹی کہ ایک مردمی کہ آ مسلمان نہیں اسلام آئی نیا عورتا مردمان کو نیکی کا مردمان حقوق ادا کا مردمان سرا ظلم و زیادتی نہ کا اللہ رب العالمین آئی مزا آئی دنیا تو کا دند بلے چونکہ آئی ایمان نے حقوق اللہ تو کا آ انکاری حقوق اللہ حق ادا کا نگا نہ ہے دنیا تو کا آگو مردمان ہچ قسمہ تکلیف نہ دا مردمان حق ادا کنگو مردمان تعاون کنگو اسی ای عمل اسی ہم چی قیامت اللہ عذابہ نہ بچاری نہیں تاکہ اللہ سرا ایمان نیاری اور اللہ رسول سرا ایمان نیاری اور اللہ بندگی و عبادتہ نہ کان اے عمل آئی ہم آئی قیامت چی اللہ عذابہ نہ بچاری نہیں دیکھ مردمی کیا مسلمان نماز کا روچک داری حج کا زکاة کا صدقہ و خیرات کا واز و تبلیغ کا حتیٰ کہ جہاد کا مہلوک آئی مجاہد گشاں دنیا آئیہ مجاہد نامہ توار آئیں بلے آ مخلوق سرا زیادتی کا یکیہ لٹ جاں یکیہ سرا ظلم کا یکیہ بہتان جاں یکیہ خلافہ دروگی بندی یکیہ خلافہ گواہی دا یکیہ کشی ناحق کا باوجود ہے کہ دیکھ نوکیہ نکا مسلمان ہم اللہ تمامی حق کا ادا کنگائیں اللہ فوریں بندگی بات کنگائیں بلے مخلوق سرا ظلم و ناجائز کنگائیں اللہ بندیان سرا ظلم و ناجائز کنگائیں تو آئی اے عمل ہم آئیہ قیامتا چی اللہ عذاب نہ بچاری نہیں یعنی حقوق اللہ اور حقوق العباد دویں لازم ملزوم انت کے آ کنگیاں ایک مسلمانیہ ہمیں وڑا ایک نبی اکرم صلی اللہ علیہ وسلم میں حدیث ہیں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کن کو آجا فرمائیں کہ ایک نیکیں جن آدمی یعنی تحجد گزاریں نیکیں جن آدمیہ یک فشی سرا ظلم کو یک فشی گپتے ہو کوکائے ہو چیزیں چہرے دا تو آئیے آپ اتام ہش نکو آ شدہ ہم ادا مو یعنی ایک حیوان سرا ظلم کو ایک حیوان سرا ناجائز کو حالانکہ نیکیں جن آدمی آئی نماز روچا صدقہ و خیرات سک باز تھا اللہ رب العالمین ہمیں فشی سر ظلم سبب وجہ آئی تمامی نیکی ختم کتا اور آئیے جہنما دور دا بلے آئی یا کچھ کی سرا نیکی کو یا کچھ کیے آپ وارین تھے اللہ رب العالمین حالاں کچھ کی اللہ رب العالمین آئی عمل ہمیں اندازہ فسن بو کہ آئی تمام گناہ ہی معاف کتا ہمیں کچھ کے آفدیے کے سببہ کہ آ کچھ کیا حیوانیا ہمیں کچھ کے آفدیے کے سببہ اللہ رب العالمین آئی تمام گناہ معاف کتا
اور آئیے جنت داخل کو۔ یہ دو حدیث بخاری تو کا موجود ہیں، صحیح حدیث ہیں، ایک یہ راوی حضرت ابن عمر ہیں اور ایک یہ راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہیں۔ تو محترم، یکی کی ایک حیوانی سرا پشی سرا ظلم کا، آئی سرا تشدد کا، آئی تن شدہ بندی تو کشی تھے، اللہ رب العالمین آ جن آدم تمامی نیکیاں برباد کا، یا کہ ایک مردمی اگر ایک انسانی سرا ظلم بکا کہ انسان بلاہیں اللہ کر رہا منزلتی ہا، انسانی سرا تشدد بکا، انسان یا بکشی، انسان یا قید بکن، و آئیہ بیجام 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 تاکہ بیمری، تو آئی ہم نماز روچک صدقہ و حج و زکوٰۃ اللہ کر رہا کارا نہیں آیا، پرچک آ ظلم کا نگائیں، اور ایک انسان بدکار انسان چاہے گناہ سک باز بھی تھا، مسلمان بھی بھی گناہ سک باز کو تھا، بلے ایک حیوانی سرا رحم کا، ایک حیوانی سرا تو ایک انسان سرا رحم کرنا چاہیے، اندازہ بلائیں فضیلت ایک، میں ایک انسان یا تکلیف نہ دیا، ایک انسان یا گن تعاون کنا، ایک محتاج یا گن تعاون کنا، ایک یتیم یا گن تعاون کنا، ایک غریب یا گن تعاون کنا، مجرمی وغیرہ بھی یا تشدد نہ کنا، یا معاف درگزر کنا، تو اے عملہ اللہ تعالیٰ چھوں رکھا آئیے جنت الفردوس داخل کا، اور آ نیکو کاریں جن آدم ایک پیشی سر ظلم و وجہ اللہ نیکیاں تباہ و برباد کا، تو پمشا اللہ نبی فرمائیں کہ منی امت مفلس ہما ہیں، قیامت آگو نماز روچک صدقہ و حج و زکوٰۃ آن کے تمامی نیکی عمال آئیہ گونا چو کوہانی وڑا موچی کتگا، بلے یک غریبی سرا ظلم کتا، یک غریبی زاد آتا، یک غریبی سرا الزامی جتا، یک غریبی کشتگی ناحق کا، یک زمین فدروک پا جگاڑی قبضہ کتا کجام صورتا، یک مالی ناحق کا وارتا آبی سرک دست نرستا، تو اللہ تعالیٰ قیامت آئی تمامی نیکیانا فدا ہما مردمان سر بھر کنان تقسیم کنان کا، او انگ تک آئی مردم آئی ظلم ناجائز ہمیں اندازہ بازا کہ نیکی آئی ختم بتا، تو اللہ تعالیٰ ہما مردمانی کا آئی سرا ظلم کتا ناجائز کتا آہانی گناہ فدا ہم سر لڈان کا، آئی نیکی و ختم بتندرو نو آدگرانی گناہ ہم پدا اس سرا لڈگ با، اور اے جہنما دور دیا گی بھی۔ تو لہٰذا مسلمان متنبے بو ہوش و اقلاوتی برجہ بھی کن، تو ایک مسلمانی اور ترا قیامت اللہ دربارہ فیش بوگیے، اور یقیناً تو فیش بے من شر نہ من شر، تئی ذہن و اقلا کے یا نیے آتی مرضی ہیں، تئی عقل کجا اندازہ ناقص ہیں یا کجا اندازہ، تو اللہ غفانہ بھروسہ کنے اور اللہ غفان سر ایمان کارے، بلے اللہ رب العالمین حقوق العباد معاف نہ کن تا وقت معاف مکان، حتیٰ کہ علماء فرمانا اگر یکی حج جارو آئی حج ہما اندازہ قبول بھی کہ اگویا چ ماتے لافا فیدا گتا، یعنی ہنچو آچ گناہ پاک و صاف بھی اللہ ہوتی تمامی حقاں یا معاف کا، بلے حقوق العباد معاف نبی بحج، یکی اگر مالی وارتا، یکی سرا ظلم کو تھا، یکی سرا بہتانی جتا، یکی زاد آتا، یکی شہمات جتا، یکی تکلیف دات گئی، یکی غیبت کو تھا، تا مرو وط آئی اچی معافی ملوٹی رب بندے حقا یا معاف نہ کا، وہ تھی حقا نہیں معاف کا، ہچ تھی عبادت دگر حقا ترا معاف نہ کنا، نہیں تا بندہ وط معاف مکن ترا تا ہی کرا، تو وط مروے معافی ملوٹے ہمشا، اگر ایک انسان کر رہا ایک مرد میں قید اور چاہی معافی لوٹی کہ ماں یہ گناہ کتا تیسرا یہ ظلم زیادتی کتا بائدیں آچی موتا فیسر یا چی حج رہو گا فیسر برو چاہی معافی بلوٹی آئی معافی بعد نو پدا برو پا حج جا چی موتا فیسر برو آئی معافی بلوٹی وگرنا قیامتا آئی تمامی نیکی برباد آئی تمامی نیکی ہم آہاں رساں اور خالی دست بھی آوشی بلکہ میں حاجی یا میں نمازی یا میں ظاہرہ دعا لوٹ گایا میں حج کتا بلے آئی اے دیگے ظلم و ناجائز ہستا اے قیامتا تباہ و برباد بھی اگر یکی یکی ناحق کا خون کتا آزان قیامت من فدا جہنم آبا ہمیں دنیا آیا بروائی کر رہا ماں آت کے گا من تی مردم نہ کا کشتا منا معاف کنے تی مہربانی منا کشے ہمیں دنیا آیا بکش ہم دا منا عذاب بھی دے قیامت عذاب من سگت نکنا اور یقیناً من تو سگت نکنے منی واجہ محترم مترس دنیا آیا ترا اگر آکشی بلکہ معاف کا انشاءاللہ ترا وقتی تو تی گناہ اعتراف کنے یک انسان کرا روے کہ ماں یہ گناہ کتا تی لوگا فترتگا منا معاف کنے شر معاف نہ کنے شر اختیار تئی دستائیں تو پنگیں تو کجام گو رویہ گما کنے یا منترا لٹ جتائی لٹیں یا منترا زاد آتا منا زانی بدلا بھی دے یا منترا
زمین نے صحیح برتا ماں ہمیں زمین نے بدلہ ترا دیا یا منہ ماں بکاں یا ہمیں بدلے ترا دیا ہمیں زمین نہ تیا واپس کنا بلے چی موتا فیسر منا ماں بکاں کہ مانا قیامتا ای بوجا مرداش کو تو نہ کنا منی واجہ محترم چونکہ منی موضوع لمبا بھی من لوٹا شدو حصہ تقسیم